تے اس وچ وی اے دسی رہے سے کہ منگلا ڈیم نی وجہ دوبارہ منگلا ڈیم نی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید یہ کرنا کہ تساں بھین بھرا، چاچا بزرگ، اللہ نے فضل کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ میں تساں نا میزبان لقمان علی، تساں تکنے یوٹیوب چینل پوٹھا شیر ٹی وی۔ اچھا جی دوستو، جیہڑی اج نی ویڈیو ہے، سب توں پہلے تساں دسی اوڑاں کہ گرمی اس دن کافی زیادہ ہے اور اس ٹائم اساں پھر موجود ساں دوبارہ منگلا ڈیم نے کنارے، کیونکہ تساں کافی ساریاں بجھیا ہوسی ہے کہ منگلا ڈیم فل ہونا پیا، اور نال ہی اک ہور گل بجھی ہے، تے سوچیا کہ بھئی اے وی تساں کی نال شیئر کری اوڑاں۔ جس طرح کہ تساں ویڈیو کوئی تکی ہوسی اک دو دن پہلے کہ بھئی آخنے پے میرپور کی خطرہ ہے، خطرہ اس وجہ توں ہے کہ بھئی کہ ڈیم فل ہونا پیا، جس نا نتیجہ دسی رہے کہ بھئی ڈیم فل ہونے کی وجہ توں میرپور وچ زلزلہ اچھنے چانس ہے وے، یا اسے وجہ توں پچھلے تو کچھ ٹائم پہلے وی آیا سی، جس نی وجہ توں کافی زیادہ نقصان ہویا سی ہے۔ باقی اگر تساں وی جتنے بھین بھرا، چاچا بزرگ تکنے پے ہو، بہتر جاننے اس حوالے نال کہ صحیح ہے یا جھوٹ ہے۔ اندازہ ایہہ ہونا پیا کہ حقیقت منگلا ڈیم فل ہونے کی وجہ توں کافی زیادہ نقصان ہی ہونا اور کافی عوام وی خوش ہونی ہے، کیونکہ پچھلا ٹائم کافی انجوائے کرنے منگلا ڈیم نے کنارے۔ باقی ماڑی سوچ نے مطابق ہوئی سکنا کہ منگلا ڈیم فل کرن، اے کیتا نے تے میرپور وچ آنے بہت بڑا خطرہ ہے۔ اور اس ٹائم اساں موجود ساں پوٹھا شیر ڈھوک موڑوی ڈنڈے آلی۔ اے تکی سکنے ہو، پانی نی رفتار کیا کچھ ہے اور کافی تیز پانی چلی رہیا۔ اور اس جگہ پر اساں کچھ دیہاڑے پہلے اتھا آئے ساں، اس ٹائم اساں اے جگہ تساں کی پوری دسی سی ہے۔ تقریباً سمجھی کنو کہ ہفتہ ڈیڑھ کوئی ہے پہلے اتھا آئے ساں، تساں ویڈیو تکی ہوسی ہے۔ اس ٹائم اے جگہ راستہ کلیئر سی، اتنا پانی نہیں سی ہے، پر اج تکی کنو کہ بھئی کیا کوئی صورت حالات ہے پانیاں نی کہ پانی کافی زیادہ اپر گیا اٹھیا ہویا۔ اور سننے اندر آیا کہ بھئی دوبارہ پھر آکھساں، پہلیاں ویڈیو وچ تساں تکیا ہوسی ہے کہ اسی وچ وی ایہہ دسیا سی ہے کہ بھئی آخنے پے کہ اپنی پرانی لمٹ جنوں اساں پوری کرنی ہے، جے لمٹ پوری کرن تے پھر کافی زیادہ نقصان وی ہوئی سکنا اور بہت کچھ ہوئی سکنا۔ خدا نخواستہ منگلا ڈیم کی کچھ ہوئی جائے یا کوئی منگلا ڈیم تھوڑا جہا ہلی وی جائے تے اس نا خاص کری نقصان میرپور وچ بہت زیادہ ہوئی سکنا۔ ویسے وی اے گردش کرنے پے کہ میرپور ویسے وی خاصا چانس زیادہ ہے، اس نی وجہ وی ہے کہ جس طرح کہ اے چیز منگلا ڈیم اے آخنے پے پرانی لمٹ پوری کرساں، تے کی جو پوری کرنے کہ نہیں۔ باقی علاقے موسم ہے، گرمی کافی زیادہ ہے اور اس ٹائم بالکل ہی منگلا ڈیم نے کنارے موجود ساں، پر پھر وی گرمی گرمی ہے، صبح ٹائم ہے۔ تے کل اک ویڈیو لائی سی ہے جیہڑا کہ روڈ نا کم جاری ہے، باقی تساں دسیا سی ہے کہ ویسے منگلا ڈیم نی اساں کچھ دناں بعد اپڈیٹ دیساں، پہلے تساں کی کوئی خوبصورت علاقے کنا اپنی پرانی روٹین دساں، پر اے جا خبر بجھی ہے تے سوچیا کہ تساں لازمی اے شیئر کراں کہ بھئی کیا کچھ نظام ہے، سسٹم ہے میرپور نا۔ میرپور وچ آخنے پے کہ کافی زیادہ خطرہ ہوئی سکنا جے منگلا ڈیم اپنی پرانی لمٹ توں اوپر آئی گیا تے۔ باقی دعا ہے کہ اللہ پاک سب کچھ بہتر کرن، تساں وی دعا کرے۔ اور تساں کی اس سائیڈ دسی ہے، تے ہن جلنے آں اک ہور سائیڈ پر، او وی تساں دسنے آں کہ ادھر وی پانی نی کیا کوئی صورت حالات ہے۔ اور اس سائیڈ تکی سکنے ہو پانی فلو فل چلی رہیا۔ منگلا ڈیم میرپور آزاد کشمیر اس فل ہوئی رہیا۔ منگلا ڈیم تے فل ہوئی رہیا، بہرحال اس وچ اے ہے کہ میرپور وچ وی اگر کافی زیادہ خطرہ، خطرے چانس ہے وے۔ اور جی اک ہور تساں شیئر کری اوڑاں کہ بھئی اے تکی سکنے ہو راستہ، جیہڑا کہ اتھوں نیچے جانا سی اور اگے لگا جانا سی میرے آلی سائیڈ پر، پر اے اس ٹائم لی مکمل بند ہوئی چکیا۔ باقی اس سائیڈ بھی پانی پئی چکیا وا۔ اور ایہہ جی جگہ ہے، اگر بارشاں مزید ہوئیاں تے دو ترے دناں چ نہیں تے ہفتے چ تقریباً ایہہ جا اندازہ ہے کہ ڈبی جاسی یا ہفتے تو پہلے۔ اور جیہڑا کہ ایہہ سائیڈ تساں کی نظر آئی رہی ہے، اس سائیڈ پر تھوڑا جہا ٹائم لگسی۔ اتھے یکدم ہی جا فی الحال تے پانی آنے نہیں چڑھنا، کیونکہ جگہ تو اچی ہے۔ اچی جگہ تساں کی پتہ ہے کہ پانی ہمیشہ تو ٹائم لائی تے چڑھنا، جس طرح کہ کوئی بھی میدانی جگہ ہے، اتھے تے پانی دستی چڑھنا، جس طرح کہ پرانا ڈڈیال ہوئی گیا۔ او تساں تکیا ہوسی ویڈیو وچ۔ اور باقی ایہہ جی ٹوٹل تساں کی جگہ آئی دی ہے۔ اور اس سائیڈ تکی سکنے ہو گند کافی زیادہ ہویا وا، اور پار بھی تکی سکنے ہو۔ اور باقی جلنے آں مزید اگے اک ہور سائیڈ پر، او تساں کی دسنے آں۔ تے پھر اتھے ویڈیو نا اینڈ بھی کرساں۔ اچھا جی دوستو، اساں ہن دوئی سائیڈ پر آئی گئے، جس طرح کہ تساں کی پہلی او پارلا پاسے دسیا۔ ہن اساں دوئی سائیڈ پر، جس طرح کہ تساں کی دسی رہے ساں کہ بھئی اساں دوئی سائیڈ پر جلساں، اس سائیڈ پر جلی تے تساں کی دساں مزید اپڈیٹ منگلا ڈیم نے حوالے نال۔ باقی جی اس ٹائم جیہڑے پاسے نظر مارسو تساں، منگلا ڈیم ہی تساں کی نظر ایسی، اور اس تو علاوہ اور تساں کی کوئی چیز خاص جی نظر نہیں اچھی سکنی۔ اور اسی وچ اک ہور وی گل کہ بھئی اس واری جتنا وی منگلا ڈیم نا پانی چڑھیا، اتنا کافی ٹائم تو بعد چڑھیا۔ اتنا کسے کی اندازہ نہیں سی کہ بھئی دوبارہ اتنا منگلا ڈیم نا پانی چڑھی سکنا جی۔ اساں کی اتنا اندازہ نہیں سی کہ اتنا جلدی پانی چڑھسی ہے۔ اور جیسے کہ سننے نے اندر آیا اک ہور وی گل کہ بھائی 1200 کمپلیٹ تقریباً ہوئی چکیا وا۔ باقی اگے بہتر ہی جاننے ہو سارے کہ ہویا کہ نہیں۔ باقی اس سائیڈ تکی سکنے ہو دیسی جا ماحول۔ بکریاں شکریاں، باقی اور اگے پچھے جائی جائی تے اور اس سائیڈ پر جلنے پے آں۔ اے ہے جی، اے ساڑی پوٹھے نی مشہور جگہ، جس کہ تساں کی کوئی ٹائم پہلے بھی دسی سی ہے کہ اتھے میلہ ہویا سی ہے، اور دوبارہ کوئی پہلے تساں دسی سی ہے، ہن دوبارہ تساں تکی کنو کہ اے بھائی اس جگہ نی کیا کچھ صورت حالات ہے۔ اے جگہ مکمل ڈبی چکی ہوئی ہے۔ اے اوہ جگہ ہی ہے، پچھانی کنو جگہ، جتھے کہ تساں سب بھیناں بھراواں، چاچیاں، بزرگاں میلہ تکیا سی ہے۔ اے اوہ جگہ ہے جی۔ اج تو اساں اس جگہ نی چار پانچ اک دیہاڑے پہلے ویڈیو بنائی سی ہے، تے اج بھی اس ویڈیو بھی تکیا سی تے اس ویڈیو وچ بھی تکی کنو۔ باقی اس پاری سائیڈ پر کچھ شکاری دوست بیٹھے ہوئے، شکار اپنا کرنے پے جی آ۔ اور ہن جلنے آں ادھر مزید تھوڑا جہا نیچے تساں کی دسنے آں۔ اور جی اساں اور نیچے آئے آں، تکی سکنے ہو مکمل ہی اس ٹائم جتنے بھی یہ بنے اور پرانے علاقے وے، پرانیاں ہی نظر وچ ہے۔ جس پاسا بھی تساں نظر مارسو، پانی پانی ہے۔ باقی یا تلا جا نکلی گیا، کیونکہ دسنا تساں کی او جائی رہیا بکروالی کتا۔ سوچیا کہ نہ جا، پر او اپر گیا اٹھیا ہویا۔ اور باقی جی اے جیہڑی جگہ وے، اے شکار واسطے ہی ہے۔ اے جتنی جگہ ہے، یا اے ہے، یا اس پاری سائیڈ ہے۔ باقی پچھے کتے نی آواز شاید نہیں آ رہی، اس نی آواز واسطے معذرت، کیونکہ او دا نزدیک ہی ہے۔ اے تکی سکنے ہو ٹوٹلی منگلا ڈیم۔ اور جی آ اس پاری سائیڈ بھی تساں تکی کنو کہ وہ اس ٹائم جیسا کہ تساں دسیا کہ ہر پاسا نظر مارسو تاں منگلا ڈیم وی تساں کی نظر ایسی ہے۔ باقی اگر ایک اور گل تساں کرساں کہ بھئی اگر کوئی بھی اساں نا بھین بھرا، چاچا، بزرگ اس حوالے نال جانے کہ بھئی منگلا ڈیم نی وجہ تو میرپور وچ زلزلہ آئی سکنا کہ نہیں، تو او لازمی کمنٹ وچ دسو۔ اچھا جی، باقی موٹر سائیکل او اپر کھلایا چھاویں، کیونکہ اس سائیڈ ٹوٹلی دھپ ہے اور گرمی بھی کافی زیادہ سی ہے۔ اور امید کرنے ہاں کہ اے ویڈیو تساں کی ضرور پسند آئی ہوسی ہے۔ میں تساں دسیا کہ وہ جس طرح کہ ایک دو ویڈیو تکیاں مزید، تے اس وچ بھی اے دسی رہے سے کہ منگلا ڈیم نی وجہ تو میرپور وچ زلزلے دا خطرہ ہے۔ اور مہاراج جی تھا جی آخنے پے واقعی ہوئی سکنا، کیونکہ اج تو کچھ ٹائم پہلے ہویا سی، او بھی تقریباً اس ٹائم وچ ہویا سی جسلے کہ منگلا ڈیم نا پانی فل ہویا سی ہے۔ تے اس ویڈیو لنک اگے پچھے تساں لازمی شیئر کرسو، تاکہ دوئے بھین بھرا، چاچا، بزرگ اے خوبصورتی منگلا ڈیم نی اپڈیٹ تکی سکن۔ اور اگر او کوئی بھین بھرا جاننا اس خبر نے حوالے نال زلزلے نی، لازمی کمنٹ وچ دسو۔ کہ دیو اجازت، ملنے ایک نویں ویڈیو چ۔ اللہ سوہنے حوالے۔